السلام علیکم. دا سکار بو کہ ټول منسٹران صاحبان با پخپلو حلقو کے ریلیز بنن ارنج کے دا مسبخین منزن آباد ادا کم 18 مردودان نے دا ایم این ایس چی کم دی دا چی خرسی ہوئی دی دا دو تصویرن و پیدا کی دا با دا سرائی او ریلیز رو باسے یو پا دا خوشحالی با مناو کے دا بلدیاتی انتخاباتو او دوی مچی دنو پا دو پسی با دا مرداباد چگه و باسے دا غدداران دی امریکی خلاف پا چگه و باسے او دا بے مسر دا ویڈیو کلپ شیئر کئی زکے چی دا سوشل میڈیا تا بے مورگی پا میڈیا بولم کورج ورگی خغٹ ریلیز رو باسے نن بس بخین منزن آباد دا پرائم منسٹر حکم دے اما تا کال کرو دا نن خام خواہ ہوگی دا پرائم منسٹر سر دا یک جیتے اظہار او دا غدارانو خلاف پچھے گئے باسے. شکریہ.